هل ركبت حصان يا مسعد؟ نعم ركبت. هل ركبت جمل يا إيمان؟ لا ركبت جمل. لا ما ركبت جمل. حسنا. لا ما ركبت جمل. هل عندك قارب يا توبة؟ هل عندك قارب؟ هل عندك قارب يا توبة؟ لا ما عندي. ما عندك قارب. حسنا. هل رأيت صاروخ يا هادية؟ هل رأيت صاروخ؟ لا ما رأيت صاروخ. ما رأيت صاروخ. سيارة إسعاف يا آمنة؟ سيارة. نعم. هل ركبت؟ لا لا ما ركبت ما سيارة ركبت. إسعاف. It is إسعاف. إسعاف. هل ركبت حمار يا حاشم؟ هل ركبت حمار؟ هل ركبت حمار؟ आप حمار पे बैठे हैं कभी? لا لا ما ركبت. لا لا ما ركبت. ما ركبت. لا ما ركبت حمار. حسنا. هل عندك دراجة يا آمنة؟ هل عندك درجة. هل عندك دراجة يا آمنة؟ لا نعم نعم عندي دراجة. पूरा बताएं. عندي درجة. هل عندك دراجة يا آمنة؟ نعم مم. عندي درجة. أحسن. هل عندك طائرة يا إيمان؟ نعم عندي طائرة. هل ركبت الطائرة يا إيمان؟ نعم ركبت طائرة. مصعب ركب طائرة. هل ركبت الطائرة يا آمنة؟ هل ركبت الطائرة؟ نعم مم. نعم ركبت. نعم أحسنت نعم إيمان. نعم ركبت الطائرة. حسنا. هل ركبت قطار يا حاشم؟ هل ركبت قطار؟ حسنا. हम हाशिर से पूछे थे ईनान था या हाशिर? ठीक है मुसअब से पूछते हैं हल रकिबत क़ितार या मुसअब? هل ركبت قطار يا حاشر؟ نعم. هل ركبت قطار يا مسعد؟ هل ركبت قطار يا مسعد؟ نعم ركبت. هل ركبت قطار. حسنا. هل ركبت الحافلة؟ هل ركبت حافلة؟ آمنة نعم آمنة ड्रॉ नहीं करें ठीक है. نعم ركبت حافلة. هل ركبت حافلة يا حاشر؟ نعم ركبت هل ركبت حافلة يا مسعد؟ نعم ركبت حافلة. أحسنتم ممتازين. نعم ركبت.